السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ ساݙا ہوندا سوشل میڈیا دے ذریعے پیغام ہے تے تہاݙیاں محبتاں ہن، اتنا لائک کرݨ، اتنا فالو کرݨ، میں تہہ دل کے شکریہ ادا کرنا۔ مسئلہ اے ہے، ساݙے کافی سارے بندے فون کریندن تے جیڑھا حقدار ہے ساݙے او فون کرے، جیڑھا بالکل حقدار ہووے۔ اساں جیڑھی اپیل کیتی ہے، اڄ توں الحمدللہ اساں 20، 25 سال توں وی اپݨا ݙیندے آندے ہیں، چپ چپا تے پتہ کہیں کوں کائنا۔ ہݨ سوشل میڈیا دا دور ہے، مامے برانڈ دی طرفوں جو ڳالھ ہلی ہے تے او ہݨ لیک تھی ڳئی ہے۔ ہݨ اساں وی ہے کہ چلو بھئی سوشل میڈیا دے ذریعے پیغام ݙیندے رہ ونڄوں۔ مقصد اے جتنا جتنا ساݙے کول معاملے آندے پن الحمدللہ کلیئر کریندے آندے ہیں۔ اساں ہک تے کہیں دے کولوں مالی امداد کائنی گھندے ٻیٹھے، نہ انہیں کہیں کوں اپیل کیتی بھئی ساکوں ݙیو۔ اساں اپݨی جیب وچ جیڑھی ساݙی خون پسینے دی کمائی اساں ہوندے چوں ݙیندے ٻیٹھے ہیں۔ جیڑھے حقدار ہن، جیڑھے بندے حقدار ہوون، یتیم ٻچے ہوون، بیوہ عورتاں ہوون، معذور ٻچے ہوون یا معذور تریمتیں ہن، یا جیڑھا حقدار ہے بالکل، اساں اوندے واسطے آواز چاتی ہے، اساں اوندے تئیں پیغام پہنچیندے پئے ہیں، او تئیں حق ملݨ ݙیو۔ اچھا، کجھ بندے آہدن سئیں جئیں رکے ہن ساکوں ضرورت ہے، کجھ بندے آہدن سئیں اساں 6 لکھ روپیہ قرضہ ݙیوݨے، اساکوں ضرورت ہے، ساݙا قرضہ لوا گھنو۔ کجھ کیویں، او تہاݙی اپݨی سر دردی ہے، تہاݙے گھاٹے منافع تہاݙے اپݨے ہن، ساݙا اوں شے نال کوئی دخل کائنی۔ اساں جیڑھے یتیم ٻچے ہن، انہاں دی اساں شادی کرواوݨ واسطے ہیں، چلو بھئی اتھاں اساں حقدار ہے، حق پچھیسوں۔ مقصد ڳالھ دا اے۔ اچھا، ٻیا ݙوجھا میݙا پیغام اے ہے، مین ڳالھ جیڑھی ہے، ہک تے میں جیڑھے بندے ہک ٻئے کے پیسے ݙے گھن لین دین ہن، اوندا بالکل میں کیس کائنا لڑساں۔ اوندے نال میݙے واسطے میکوں نہ فون کرو، نہ میں اوندا آکھساں کہیں۔ جیڑھے پیسے دے ݙیوݨ لاہݨ ہن، بھاویں جیڑھا میݙا بھاویں قریبی ہے، بھاویں کوئی رشتہ دار ہے، بھاویں کوئی وی ہے، او تساں آپ ہی ڄاݨو آپ۔ جس ٹائم پیسے ݙتے نے میݙے کول پچھا کائنی وے۔ اچھا، باقی تہاݙا مسئلہ مسائل ہے، کوئی 324 دا ہے، 302 دا ہے، کوئی جھڑ بھڑاند دا ہے، کوئی کہیں شے دا ہے، او اساں انشاءاللہ صلح وی کرویسوں، منت معراج کریسوں، اساں جیبوں خرچ کرݨے پئے او وی کریسوں۔ ݙوجھا ساݙا کیس اے ہے، جیڑھا زمین دا تنازعہ ہے کہیں دا، یا او تساں ہݨ زمین دے تنازعے تے کچہری جو ونڄو نا، عدالت دے وچ کیس سٹو، او وی دیوانی اچ آ سڳدے 8، 8، 10، 10 سال واسطے۔ او وی بالکل اساں کیس کائنا لڑسوں، اساں قسم قسمیت تے وی اساں ایں شے کے دور رہ ویسوں۔ جیڑھا ساݙے کول اپݨے کولوں مسئلہ حل تھیسی، اساں او کریسوں، جیبوں خرچ تھیسی او کریسوں۔ جیڑھا حقدار ہے اونتے تئیں حق پڄݨ ݙیو، مہربانی کرو، ایویں ڈسٹرب نہ کرو۔ رات دے 12، 12 وڄے فون وی آندن، 1 وڄے دی وی آندن، سویر نال وی فون شروع تھی ویندن۔ اساں جیویں جیویں ساݙے کول معاملے آئے پئن، انشاءاللہ ایویں رفتہ بہ رفتہ اساں کریندے ہیں۔ باقی کجھ بندے اتھائیں وی کیس ہن انہاں دے اتے، او اپݨی آپ ڄاݨن، ساݙا اوں شے نال کوئی دخل کائنی۔ جیڑھی ساݙی پہنچ کے دور شے وے، اساں اوندے بالکل ہتھ نہ پیسوں، اساں بالکل قطعاً وی ہتھ نہ پیسوں۔ اچھا، جیڑھے بندے اتھائیں کوئی پیسے دا معاملہ ہے، کوئی کیس کیتی پئن سعودی یا کوئی ٻیا معاملہ ہے، کوئی ایہو تھیا پیا، اوندے نال بالکل ساݙا کوئی ایہو کوئی نہ ݙیوݨا لیݨا ہوسی۔ او بندے وی ساݙے بالکل نہ آون، ناراض وی نہیں تھیوݨا تے محسوس وی نہیں کرݨا۔ اساݙے کول جیڑھا کم تھیندا ہوسی، اساں اوندا پیغام تہاکوں ݙیندے پئے۔ ٻہوں مہربانی، ساݙی پوری ویڈیو ݙیکھسو یوٹیوب دے اتے، ساݙی پوری ویڈیو ݙیکھسو، ساݙا پیج بݨیا ہوئے فیس بک دے اتے، ٹک ٹاک دے اتے، ساݙے ݙو ٹک ٹاک ہن، اوندے اتے ݙیکھسو۔ تے ہوندا ایہو پیغام ہے، محبت دا ایندا۔ تے 25، 30 سال توں الحمدللہ اساں ݙیندے آندے ہیں، سوشل میڈیا ہݨ تھئی ہے۔ ہݨ مامے برانڈ دا کم وی تھی ڳیا الحمدللہ، مامے چاچے مجید دا کم وی تھی ڳئے، او کچے والا دا کم وی تھی ڳئے، باقی ٻئے وی یتیم ٻچے یہ وہ، انہیں کوئی انہیں دے حق تئیں پڄدا پئے، جیویں جیویں رفتہ آندا پئے۔ تے ایویں ڈسٹرب نہ کرو، جیڑھے بندے حقدار ہن انہیں کوں حق تئیں پہنچا ݙیو۔ باقی وچوں ٻئے شروع تھی، میکوں او بعد ویزا ݙیو، میکوں سئیں کرو، میں جئیں رکیاں کھڑن، میکوں پیسے ݙیو، میں سئیں معاملہ لون چاتے میں 6 لکھ روپیہ، 8 لکھ روپیہ، میکوں پیسے ݙیو۔ او تہاݙی اپݨی سر دردی ہے۔ جیڑھا بندہ اتھے ہی رہندا پئے سعودی عربیہ وچ یا دبئی وچ یا کہیں ملک دے وچ، او آہدے سئیں میݙے نال امداد کرو۔ اساں اوندے نال بالکل امداد کائنا کروں، جیڑھا کماوݨ لے کے، جیڑھا خود ایہو کرݨ والا ہے۔ کیا سمجھے؟ باقی ساݙا ہے سوشل میڈیا دے ذریعے پیغام، اساں ٻیٹھے سعودی عرب ہیں، اتھاں وی ساݙے بندے ہن پئے، انشاءاللہ تعالیٰ جتھاں جتھاں غریب ہن، حقدار ہن، انہاں دی حق پڄ ویسی، جیویں جیویں مسئلہ حل تھیندا آندے۔ اساں نہ کوئی حکومت وچ ہیں، نہ کوئی پیسے چاتی ٻیٹھوں، نہ کوئی، ساݙی اپݨے خون پسینے دی کمائی ہے۔ اساں اوندے چوں جیڑھا حق ہے، اساں توں مر ونڄݨے، نال تے کائنی چا ونڄݨی۔ چلو بھئی کجھ دنیا واسطے وی کر کے بندہ ونڄے۔ جیڑھے معاملے تھئے پئن ساݙے، جیڑھے سردار ہن، مزاری، لغاری، سارے ساݙے سردار ہن، اساں انہاں دے نوکر ہیں، اساں انہاں دی رعایا ہیں۔ انہاں کوں وی حق بݨدے انہیں معاملے کوں کلوز کرن، انہاں دے نال تھیون، آواز نال آواز ملاون، غریبیں نال غریب، انہاں the help کرن، سارا کجھ کرن۔ جتھاں جتھاں جھڳڑے تھئے پئن، میں نہیں آہدا سارے میں معاملے حل کراں، کجھ سارے سردار وݙے وݙے پیسے والے لوک پئن، ٻئے وی پئن، انہاں دا وی حق بݨدے، او کرن، قتلیں دا ٹھایاں کرواون۔ اے ساݙا ڈیرہ پھلاں دا سہرا ہئی، ہݨ ݙیکھو کیڑھے کم وچ پئے ڳئے۔ پوری دنیا دے مثال ہئی ڈیرہ پھلاں دا سہرا۔ اڄ ݙیکھو کیڑھے کم تے ویندا پئے۔ پوری دنیا تے اے پیغام کوئی نہیں جیڑھا ساݙے ڈیرے غازی خان وچ اے مسئلہ مسائل تھیا کھڑے۔ ٻہوں مہربانی، ویڈیو لمبی تھی ویسی، ڳالھیں ڈھیر ساریاں ہن، ایویں رفتے بہ رفتے کریندے ہسوں۔ اے میری ویڈیو پوری سݨی کیتی کرو، ان شاء اللہ تعالیٰ ہک ہک لفظ قیمتی ہوسی۔ ٻہوں مہربانی، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے، کمال محبتاں۔ السلام علیکم۔